ما یک انچیں نامے توار پر جناں کہ ہا پہ ساری آئی بارہ گپا اتاں کہ آئی کرا یک دپترے ہا، یک تاریخے ہا، یک ریکارڈے است کہ آئی را وتی زمانگ ء رسالہانی، ادبی گلانی و مردمانی زندگی باز نزیک ء دیستگاں۔ کسے کہ کراچی سرا کار کنگ لوٹی اور آ مردم ء جست مکاں یا آئی گوما حال احوال مکاں، آ بالکل سرپد نہ بی۔ و ما برے برے خیال کتگ کہ آ شپی ء قصہ آں زاں، ستار ء اوں قصہ آں زاں، ہماش مستانہ ء اوں قصہ آں زاں، اگاں سید ہاشمی ء قصہ آں زاں، اگاں محمد حسین عاجز ء قصہ آں زاں، اگاں مولوی بابا بلوچی ء قصہ آں زاں۔ تو واحد کامریڈ ء گوں دستبندی کناں، گوں شمئے چاپاں۔ واحد کامریڈ۔ مرچیگیں دیوان ء سید ہاشمی یادگاری دیوان اور سنگتانی منت ء من چیزے گپ کنگ لوٹاں کہ من قلمکارے نہ آں، مزنیں کواسے نہ آں، یک پولیٹیکل ورکرے آں، بلے من سید باز نزیک ء چہ دیتاں۔ ہمے گپاں من شمارا گوشاں، من سید چون دیتاں۔ سید ء بارے ء کہ منی اولی ملاقات کہ من 74 ء یا 75 ء زمانے ء ما ایس ایم لیاری اسکول ء وانگ ء اتاں، گڑا استاد ستار منی ناکو ء، گڑا آئی ء زیمل جاہ ء اشتاں۔ من چارت کہ سید نشتہ ہمودا راگ گوشگ ء۔ ما سمجھت کہ مزنیں گشندے بی یا کوئی مہاراجے بی کہ دوئیں نشتگاں گپ کنگ ء راگانی سرا۔ اے منی اولی ملاقات ء، 74 ء۔ منی میتگ ء تہا یک انجمنے استاں، انجمن شان مصطفی ء، آئی تہا کتابجاہے استاں، نیو روشنی ء نام ء۔ ہمے کتابجاہ ء انجمن ء کارمستر استاں غلام محمد فریدی ء، بلے آئی ء کاردار احمد ظہیر ء۔ احمد ظہیر وت گوادر ء مردم ء۔ پدا ہمے انجمن ء خزانچی منی والد صاحب عبدالرحمن ء۔ گڑا ما سید دیت ہمدا انجمن اتکگ۔ گڑا منا کلوہ کتے کہ برو احمد ظہیر ء لوگ ء اطلاع بدے کہ ما اتکگاں۔ گڑا ما شتگاں، آئی برات، منی سنگت ء مبین اور وزیر، دو برات اتاں، واجہ احمد ظہیر ء بچے اتاں۔ گڑا احمد ظہیر وت اتکا، وتی لوگ ء برتگے، اشتگا گپ کتگے۔ اگر احمد ظہیر رویت تا، گڑا ہمدا نشتہ، گڑا گوشت کہ منا بر غنی غریب ء لوگ ء۔ گڑا ما گلی انت، غنی غریب ء لوگ ء برتا۔ کم گوشیں مردمے بیتا، حساسیں مردمے بیتا، اے گپے کسی بارے نہ کتا۔ گڑا یک رندے ما شتیں غنی غریب ء لوگ ء روگ ء اتیں، ہمے راہ ء یک پرسے است، راہ بند ات۔ گڑا ما دگہ راہ شتیں، ایشی آواز اشکو کہ سروز ء، من گوشت کئیں؟ من گو اے وشدل ء، ادا سروز جوڑ کن، تمبورگ جوڑ کن، اے مئے زادہ برے کنڈا شل لوگی۔ گڑا گوشی ہمدا منا بر۔ شو نشت۔ منی حیال ء تقریباً 2-3 گھنٹہ اے ہمدا نشت۔ ایشی گوں حال والے کو، سروز ء بارے گپے کو۔ من گوشت تو برو، بس منی کار بیت۔ گڑا ہمدا وشدل ء کرا۔ اور دگہ رندے ما اے واجہ نسکنتی لوگا دیتگا کہ باز نزیکا کہ نسکنتی مئے استاد ء کہ ما بیسرت و قید اعظم ء مئے کارمستر ہمیشہ۔ گڑا ما دیتگا ہمیشہ شزار گپتگا اور ڈسکس کتگے۔ یک رندے گپ پیشا کہ ما نسکنتی لوگا نشتگا تھے، عبدالحی جمشزی نشتگا۔ گڑا کایا گوشت کہ عبدالحی جمشزی ء کہ نسکنتی صاحب کہ ترا خبرے کہ مرچی ظہور شاہ دبئی ء روگ ء۔ ارے گوشی من جنگ کتا مردے گونا، گونا گوشتی من دستا کہ گریاڑی شریں دستا ہے، وشیں گریاڑی نام را یاد نہیں، رولیکس، کہ یہ گڑیاڑ ترا دوست بھی، بس کنتی بچے ترا دے۔ منی وہ گڑی شو، یہ مردم جنگ کو سی، مڑتے دکان، صحبے نشتگا تے، کمو دیرا، واجہ سید اتک۔ دروازے ٹکت، واجہ در اتک، گوشت کہ اے ہستیں گڑی یے، مرچی ما روگا وتی گڑی ء بدی۔ یعنی سید چی حساسیں مردم، ما وت وتی چینا نہیں دگا۔ دگہ ما گپ دیما کاراں کہ من جب 76 ء میٹرک کتگ ء، من اردو کالج ء داخلہ زو، گڑا ہمے زمانہ ء منا واجہ یوسف، واجہ رحیم بخش آزاد ء ملاقات بیت۔ گڑا اے لوگا روگا بیت۔ من چاراں کہ سید ہمودا راہ گوشکا۔ مزنیں کہ اسپیکرے استا کہ اودا چہ راہ گوش کتگا، مراد آوارانی اتکگ اتاں، و راہ ء سرا باز معلومات ات۔ ٹمری، گاگرا، برے درپاس وغیرہ بازیں گپ کتگ اتاں۔ شما نشتگاں، ہمدا نان ء وارتگاں، من استاد رحیم بخش آزاد۔ گڑا آئی ء رند آخری ٹیم ء ما دیتگ اکبر جلال ء لوگا کہ آ اتکگ ڈانڈ ء چارگ ء اتکگاں۔ اکبر جلال زندگی ء باید شما ایشی انٹرویو بکنے، آئی مزنیں ذخیرہ واجہ تئی ہمے فیض ء بارے ء۔ آئی کلاسیکل ڈانس ء باز شوقین بیتگ۔ وجنتی مالا، دگہ لہتیں بیتگ۔ ہما 78 ء واجہ گلاب ء آروس ء۔ گڑا گلاب ء گوشت ء دعوت دئیگ ء واجہ فیض ء۔ اے تقریباً جمعہ شپ ء یا جمعہ روچ ء۔ چہ واجہ منی آروس ء تو بیا۔ چہ کارڈ چار، چہ ٹی پارٹی چی ہے؟ تو برو ستار شفیع ء لوٹائے کہ منی تی دیوان ء گانا جنت۔ گڑا گلاب ء من زرت۔ گلاب زندگی باید گلاب ء شما انٹرویو بکنے کہ تا گار مہ بیاں۔ گوشت ستار ء ہما روت ء کارخانے ء۔ گڑا استاد ء گو بنا خبرے تی باندا نکاح ء۔ شی نہ نکاح ء گپ نہیں۔ گپ اش کہ واجہ فیض ء گوشتہ شاہ صاحب ء کہ ستار شفیع ء گار کہ گانا جناں۔ گڑا ہما شپا دیوان ء واجہ فیض نیاتک۔ ما دو پریشان اتیں کہ واجہ وت گوشتہ دیوان ء ٹائم حال ہمے بیت کہ واجہ طبیعت خراب بیتا اور جمعہ روچا واجہ وفات کت۔ تو وہی اور ما گلاب بٹ ورگا اور ما واجہ میت ء اور اتیں۔ دگہ گپ اش کہ 74 زمانے ء من اسکول ء وانگ ء اتاں، من ء ڈاکٹر امان و ڈاکٹر برکت اللہ ہمدا کلاکوٹ ء چہ کلینکے جوڑ کو، بلوچ کلینک ء نام ء۔ گومازی مردم ڈاکٹر برکت اللہ منصور رضا شریف سرا میں بی ایس او لیڈر ء۔ اور ہمے زمانہ ء غلام فاروق ء مئے ملاقات بیت۔ اے غلام فاروق ء بلوچی لبزانکی دیوان جوڑ کتگ۔ گڑا مئے غلام فاروق ء گونا روگ ء فیض ء کرا بیتگ۔ منی خیال ء او لبزانک ء توکا غلام فاروق ء بلائیں انٹرویو کتگ۔ آ انٹرویو توکا آفتاب، مثل کمرشل بیگ والا، واب، وہی دو سنگت ہم رہتے۔ فیض یک رندے منا یاد ہے کہ رحیم بخش آزاد ء لوگا من مراد ابرے جست کو کہ زیک ترا یک مردمے گونا تی گوشتا بازیں گپ کتگے، تو اچ سے شتگے پاد اتکگے۔ گڑا فیض ء گوشت، شے کاروان رواں، بنگ وکا، بلے کاروان ماتل نہ باں۔ مرچی ہما مردم کجا پش کپتگاں، فیض مرچی زندگے و نمیرانے، ابدمانے۔ اور فیض ء مرچی لہتیں مردم ہستاں کہ لیاری ء تہا نشتگاں، اکبر جلال ء اور تی گلاب بلوچ ء، رمضان ء، ایشاں فیض نزدیک ء جواب دیتا، شلوک دعوت بیتا، پروگرام بیتگاں، باید شما ایشانی گونا رابطہ بکنے۔ من سفر ء ہور اتیں، من واجد شاہ، ما واجد شاہ گو کہ تی فیملی ء مردم کجا نشتگاں؟ ما لہتے گو تی سندھ ء نشتگاں، چیزے تی ٹنڈو لہر، دا تی ہمیں لال ادا تی بیرو ء نشتگاں، چیزے مردم تی لال باغ ء نشتگاں، چہ تو چون زانے؟ مگہ اے دروازہ وت گپ کتگاں و مراد ارمانی تو باز اسکالر مردمے، باید اے سرا کار بہ۔ ما دگہ گپے نہ کناں کہ ما کواس نشتگاں، زانتکار نشتگاں، استاد نشتگاں، ما ہچ کہ بلائیں قلمکارے نہ آں، کسے نہ دنے ورکر آں۔ اجازت شما، مہربانی۔ History maker Balochi.